السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبرا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اساں اڄ احسان پور بادشاہ بند تے موجود ہیسے، اوندا اڄ وزٹ کریندے ودے سے۔ ساݙے کٹھے ٻہوں پیارے بھرا وی ہن تے اڄ اساں سوچے سے کہ پورا وزٹ کروں۔ تے اڄ اساں ݙٹھے سے کہ پاݨی دا بہاؤ ہے جیڑھا نا ٻہوں تیز ہے، مسلسل سطح دے وچ اضافہ تھیندا آندے، پاݨی مسلسل ودھدا آندے، کیونکہ کافی کماند ہن جیڑھے آ چکے ہن، کافی دے تاں نام و نشان وی مٹ ڳئے ہن، کافی جیڑھے ہن 4 فٹ، 3 فٹ، 4 فٹ، 5 فٹ تک پاݨی کھڑے چا۔ پچھوں میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳے تاں پچھوں اتنا پاݨی تیزی نال کٹاؤ کریندا پئے، اتنا تیزی نال کٹاؤ کریندا پئے کہ مسلسل اوندی سطح وی ودھدی ہوندی ہے تے کٹاؤ وی ودھدے ہوندے ہن۔ ایں ٹائم اوہ ہک سڑک کوں چا گھدے پاݨی، اتنا تیزی نال ہے کہ ساݙے ہوندے ہی پاݨی اتھوں تلے روانہ تھئے، جیویں ہی روانہ تھئے کہ اوویں ہی اوندا کٹاؤ شروع تھی چکے۔ اتنا تیزی نال پاݨی ہوندا پئے، اتنا تیزی نال۔ HKTV 70 دی سکرین تے تساں ݙیہدے پیو کہ پاݨی دے وچ کتنی تیزی ہے تے کتنا تیز پاݨی ہے پچھوں، کیونکہ اساں کوں جو ہی پتہ لڳے تے اساں اتھاں پہنچے سے، پاݨی دا تیزی ݙٹھے سے، کیونکہ اتھاں دے ماکین ہن جیڑھے، اتھاں دے لوک ہن جیڑھے، او ݙسیندے پن کہ صبح تک اتھاں بالکل سڑک صحیح ہئی، ہوں توں بعد پاݨی دا ودھارا شروع تھئے تے کٹوتی وی شروع تھی ڳئی ہے۔ اتنا تیزی نال پاݨی ویندا پئے، اتنی تیزی نال پاݨی ویندا پئے۔ اے تہاکوں اساں سکرین تے ݙکھیندے کھڑے سے کہ ݙیکھو کتنی تیزی نال ویندا پئے، تہاکوں خود وی اندازہ تھیندا پیا ہوسے جو پاݨی کتنا تیزی نال امدا پئے تے کتنا تیزی نال تلے ویندا پئے۔ تے اے سڑک تقریباً ایہو گھنٹے تک اے سڑک چاویسے، کیونکہ اینکوں بالکل کٹ گھنسے، جیں حساب نال پاݨی تیز چلدا پئے۔ تے تساں برائے مہربانی کریسو، ساݙے HKTV 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ جیڑھے وی نویں آوݨ والے سبسکرائبر ہو تاں ساݙے چینل تے وزٹ کرو، تہاکوں ساݙے انشاءاللہ ویڈیو پسند آون تاں کمنٹ ضرور کیتا کرو یارو۔ تمام بھراویں دی شکریہ تے مہربانی ادے۔